درود بینندگان عزیز، شما برنامه اخباری آزادی را تماشا دارید. زرانگیز نوروزشاه هستم، همراهی شما. امروز 25 فوریه است و ما درباره این موضوع ها صحبت میکنیم. پایتخت اوکراین بمبدادی امروز با صدای ترکشی موشک‌های روسیه بیدار شد. چرنوبیل هم به دست نیروهای مسلح روسیه گذشته است. На жаль, вимушений повідомити. با تأسف خبر می‌دهم که منطقه ممنوع اطراف نیروگاه اتمی چرنوبیل و تمام انشاءات آن تحت نظارت نیروهای مسلح روسیه درآمدند. قطع پروازها بر روسیه و ضربه به کیسه شهروندان و مهاجران تاجیک نخستین نشانه‌های تاثیر جنگ اوکراین به تاجیکان. خاطری که رئیس اتمنش دیگه میاد پولشون رو وزارت میگیره یا گفت رئیس دیگه میمونن همین و خانه‌های بی‌حجت و سرسانی ده‌ها عائله در خوجند. تلاش بیش از یک ساله ساکنان یک بینای نو برای گرفتن سند خانه بی‌نتیجه بوده است. ما حتی یک دکتر جزینی ما آدرس داده نمیتونیم اینجا. یک فلاکت شدم. کیف پایتخت اوکراین در چند ساعت اخیر هدف حمله‌های موشکی ارتش روسیه قرار گرفت. ساکنان این شهر نوارهای زیادی از حمله‌های شبانه نیروهای روس و فرود آمدن آتش از آسمان نشر کردند. مقامات اوکراین از آمادگی بر رخنه کردن کاروان تانک‌های روسیه در کیف خبر دادند. ده‌ها هزار نفر در این شهر شب گذشته را در مترو و پناهگاه ضد حمله هوایی سپری کردند. طاهر سفر تفصیلات بیشتر دارد. وزارت امور داخلی اوکراین گفت چند از محله‌های اهالینشین کیف تحت حمله‌های موشکی ماندند. یکی از موشک‌ها را زدند، دیگری به بینای استقامتی افتاده است. شهردار کیف ویتالی کلیچکو گفت 3 کس آسیب دیدند. در اوکراین جلبی سراسری به ارتش اعلان شد. نخست وزیر دنیس شمیگل گفت نیروهای روسیه نیروگاه اتمی چرنوبیل را تحت کنترل گرفتند. На жаль, вимушений повідомити, що станом با تأسف خبر می‌دهم که منطقه ممنوع اطراف نیروگاه اتمی چرنوبیل و تمام انشاءات آن تحت نظارت نیروهای مسلح روسیه درآمدند. تلفات و زخمیان تا حال به گفته مقامات محلی نیست. жертв та постраждалих за даними رئیس جمهور ولادیمیر زلنسکی از هلاکت 137 اوکراینی خبر داد. در بین آنها مرزبانان جزیره زمینی هستند که نیروهای روسیه آن را گرفتند. فرمانده نیروهای مسلح اوکراین والری زالوژنی در فیسبوک نوشت در یک شبانه روز 30 تانک، 130 ماشین زیر پوش، 7 هواپیما و 6 چرخبال دشمن را نابود کردند. معاون وزیر دفاع اوکراین از محو 800 سرباز روس خبر داد. وزارت دفاع روسیه از تلفات در بین نظامیان و مهمات جنگی اطلاع نمی‌دهد و میگوید اوکراین به دروغ پراکنی مشغول است. عین زمان تلفات رقیب را اعلان می‌کند. در مجموع در نتیجه ضربه‌های نیروهای مسلح 83 انشاءات نظامی اوکراین ویران شد. از روز آغاز عملیات مخصوص نظامی 2 هواپیمای سو-27 و سو-24، 1 چرخبال، 4 هواپیمای بی‌سرنشین بیرقدار نیروهای مسلح اوکراین محو شد. ولادیمیر پوتین روز پنجشنبه در ملاقات با حلقه‌های صاحبکاری روسیه گفت به غیر از فرستادن نیروها به اوکراین علاج دیگری نداشت. آنچه که می‌گذرد از ناعلاجی است. آنها دیگر راهی را برای ما نگذاشتند. به خطرهایی که در عرصه امنیت ساختند به دیگر وسیله جواب دادن ناممکن بود. در گذشته پوتین بارها گفته است کشورهای غربی به روسیه وعده دادند ناتو در شرق توسعه نخواهد یافت ولی آن را فریب دادند. در حالی که پرزیدنت روسیه حمله به اوکراین را از ناعلاجی مینامد، سران کشورهای زیادی اظهار داشتند که طرفها میبایست با راه آسایشته مشکلات را حل میکردند و حمله کاملا خلاف سازشنامه مینسک و نقض قانونهای بین المللی است. از داخل اوکراین مهاجران تاجیک هم به رادیوی آزادی تماس میگیرند و درباره وضع در این کشور خبر میدهند و از جمله درباره آن میگویند که جنگ در کجا جریان دارد و احوال مردم چگونه است. 2 ویدیوی آنها را همراه میبینیم. امروز 25 فوریه ساعت با وقت اوکراین قریب که 1 در سنتر کیف حاضرم
овози тир фаҳмидаистен, овози тир беҳад бисёр парон ҳаст. село Троешина, ҳозир мо дар село Троешинаем, где 12 километр то 15 километр расстояниш. Инҷа оромия ҳозир, инҷа оромия. Ягон магазин, ягон аэропорт железнодорожный, ягон ҷо кор намекунад. шаҳри Днепр, Украина. мардум дар назди банк ҷамъ омаданд барои гирифтани пулҳояшон. муҳоҷирони тоҷик аз Украина суҳбат мекарданд. дар зимн агар шумо ҳам дар Украина ҳастед, аз ҳоли худ хабар диҳед ё бо ирсоли аксуннавор барои бозтоби вазъ дар ин кишвар ба мо кӯмак кунед. аввалин паёмадҳои ҳамлаи Русия ба Украина дар Тоҷикистон ва махсусан зарбаи он ба киссаи муҳоҷирон дида мешавад. рӯзи гузашта қурби рубли русӣ дар баробари асъори миллии сомонӣ якбора поин рафт. чандин парвоз аз Тоҷикистон ба Русия сурат нагирифт. пеш омадани чунин вазъият муҳоҷирон ва наздикони онҳоро нигарон кардааст. мулло Раҷаб Юсуфӣ ва Нигораи Фазлиддин ин мавзӯъро аз душанбе пайгирӣ карданд. 2 روز است که رقم‌ها در این تابلو زود تغییر می‌کنند. به خصوص قرب روبل روسی اگر بگاه 23 فوریه 1000 روبل قریب 142 سامانه بود، روز گذشته تا 120 سامانه پایین فرآمد. حالا ارزش 1000 روبل روسی به 133 سامانه برابر است. مهاجران از یک باره پست و بلند شدن قرب روبل نگرانند. قرب بلند باشد خوب است برای پدر و مادر ما، برای فرزندان ما. 50-60 هزار. از این 50-60 هزار ضرر کرده. بله. اما فقط مهاجران و نزدیکان آنها نیستند که از پیامد حمله روسیه به خصوص پس شدن قرب روبل رنج میکشند. روزتباران مقیم تاجیکستان هم نگرانی آینده هستند، چون به گفته آنها اگر پایان روی قرب روبل همین خیل دوام کند، درآمد آنها کم می شود. این به حیات ما تاثیر منفی میرساند. من در یک شرکت روسیه کار میکنم، معاش را با روبل میگیرم. قرب ناگهان پس شد. البته این بد است. محصولات نیاز اولیه گران می شود. معاش ها بالا نمی روند. خیلی چی کار میکنی دیگر؟ طاقت میکنیم. رفته دزدی کرده نتوانم. قرب اسعار یگانه تاثیر حمله روسیه در تاجیکستان نیست. از صبح 24 ژانویه چند هواپیما از تاجیکستان به روسیه پرواز نکرد. این بلیط فروش میگوید با آنها گفتند که چنین وضع حداقل تا 2 مارس ادامه میکند. به خاطری که رئیس اطمینش دیگه میاد پولشون رو وزارت میگیرن، یکم رئیسای دیگه دم میمونن. اینقدر تقریبا 6-7 شهرهای روسیه که هستند، وزارتش محکم شدگی هستند. Krasnodar yaktaş, Rostov, Voronezh, hamma da granisoy که نزدیک سرحد اوکراین است. بحران روسیه و اوکراین و به خصوص حمله نیروهای روس در بخش تاجیکی فیسبوک هم بحث‌های زیاد را به میان آورده است. بسیاری ها حمله روسیه به اوکراین را محکوم میکنند، هرچند هستند نفرانی که از عملکرد کرمل پشتیبانی میکنند، اما هر دو طرف بحث در یک مسئله اتفاق نظر دارند که ادامه یافتن جنگ روسیه با اوکراین به اقتصاد تاجیکستان و به خصوص مهاجران ضربه میزند. مولو رجب یوسفی، نگاره فضل‌الدین، آزادی، دوشنبه. آنگونه که همکارمان گفت، رویدادهای اوکراین را در تاجیکستان هم پیگیری دارند و موضوع اصلی بحث در شبکه‌های اجتماعی جنگ روسیه با اوکراین است. همکاران رادیوی آزادی از راهگذران در دوشنبه و خوجند و باختر پرسیدند که درباره حمله روسیه به اوکراین چی نظر دارند و آیا این حمله به کشوری دیگر کاری درست است؟ ما البته این رو فقط از تلویزیون دیده ایستادیم. البته کار خوب نیست، چون که خلق عادی در این محاربه، در این جنگ ها آسیب دیدنش ممکن است. میتونستن که همون دولتی که حاضر یعنی گویا جبر دیده هستن میتونستن با یک معامله بیاین، با یک کارهای دیپلماتی انجام دهند بود. یا که این طرفی که حاضر هجوم دارد، این هم مقصد همین قدر وقت ما هم شنیده استیم که گفته استن که نکنین کاری که جنگ شود. گپ امریکا را گوش کرد، فرانسه را گوش کرد و پروتی روسیه نتراوید کردن. روسیه نباشه از ما زندگی ما چخیل میروه. هر یک خونه هیچ نبودن در یک کس روسیه دارد.
در زندگی خبر اوکراина того, чтобы а сар кор мебоим, бегам медроим. Единственное, что я хочу сказать, что все здравомыслящие люди, чтобы все наконец-то взялись за ум, и чтобы был мир на всей земле, чтобы все подружились. Россия кати сарбасар шудан шуд дар кор нест. Россия ва ё ба Украина ба ягон гандагӣ кардагӣ набуд. Хай Крим гардонда гирифт. Ин Крим як вақтҳо дар ҳайати Российская империя буд. این کار البته دو پهلو دارد لیکن به فکر من با راه مصالحه با راه دیپلماتی حل کردن لازم بود این کار رو. جنگ در هیچ جا لازم نیست. من از خدای تعالی امید آرزو میکنم که در تمام دولت‌های روی دنیا صلح و صلاح باشد و مردم آزاد زندگی کنند، شبها نقص خواب کنند، کار بار زندگی پیشروی باشد، تنجی امانی باشد. назари сокинони минтақаҳои гуногуни тоҷикистонро дар бораи ҳодисаҳои Украина дидему шунидем. Шумо ҳам метавонед фикру андешаҳои худро дар ин бора ба саҳифаҳои Радиои Озодӣ дар Фейсбуку Инстаграм бинависед. сокинони даҳҳо манзили зист дар як бинои навсохти вилояти Суғд аз он шикоят доранд ки як сол боз наметавонанд санади хонаҳояшонро бигиранд. набуди санади манзил кору зиндагии онҳоро бисёр мушкил кардааст. мақомот ваъда додааст ки ин мушкилро рафъ хоҳад кард. аммо то куҷо мардум ба ин ваъдаҳо бовар доранд ва чаро бо гузашти як сол наметавонанд худро дар манзили зисташон сабти ном кунанд? Фарзон Муҳаммадӣ тафсилоти бештар дорад. наздики 150 хонавода ки дар биноҳои навсохти қасаба ё микроноҳияи 12 шаҳри Хуҷанд зиндагӣ мекунанд, мегӯянд ки бино бар ҳуҷҷатҳо онҳо дар ин хонаҳо вуҷуд надоранд. биноан бо мушкилоти зиёде рӯбарӯ мешаванд. шаҳрдории Хуҷанд мегӯяд ба зудӣ ба ин сокинон санади манзил дода хоҳад шуд, вале ин ваъда ҳанӯз як сол пеш садо дода то ҳол иҷро нагаштааст. сокинон мегӯянд дар ҷое қайди иқомат надоранд. ҳар яки мо ҳавли фурӯхта омадагӣ ё хонаҳои нав кунем гуфта омадагӣ маблағ споридагӣ шартнома бастагӣ байни пудрачию шаҳрвандо яке то ҳол шиносномаи техникӣ нест. мо як ҳатто як духтур ҷезаним адрес дода наметавонем инҷа як фалокат шавадам. маълумотнома гирифта ин ҳар якта одам ҳоли инҷа ягон припискаш нестааст. ҳама никасан давле. ин 4 бинои 6 ошонаро дар масоҳати 50 садяки ҳектор ширкати Бахти Бунёдкор сохтааст. сарони он мегӯянд мушкил аз ҳуҷҷатгузории аввалия сар задааст. ташхиси экспертизаи сохтмонро бояд аз нав як бори дига гузаронем. мо ин ташхисро ҳам гузаронида аз нав боз ҳамаша ба пуррагӣ тайёр карда ба ҳукумат бурда супоридем ва ба мо ваъда дода истодаанд ки дар рӯзҳои наздик ҳамаи ҳуҷҷатҳои моро ба пуррагӣ ба ҳисоби ҳамаи муштариёни моро ба пуррагӣ соҳибмулк карда ба соҳибонашон месупорем. ҳуҷҷатҳо барои он печида шуданд ки сохтмони биноҳоро ширкати дигаре дар давраи шаҳрдории пешина сар карда нотамом гузоштааст. дар посухи расмии шаҳрдории Хуҷанд ба сокинон гуфта мешавад ки нисбати ҷой доштани камбудиҳои сохтмонӣ яъне бе ҳуҷҷатҳои дахлдори шаҳрдорӣ истифода бурдани бинои истиқоматӣ ба фармоишгари сохтмонии Бахти Бунёдкор амрномаи шуъбаи меъморӣ дода шудааст. вале барои сокинон муҳим ин аст ки бо тасдиқ шудани ҳуҷҷати манзил оромиш ёбанд ва аз пайи корҳои худ шаванд. мо муҳоҷирину мерафтагӣ поида шиштем ки кай буда кумеин мешаду сони хотири ҷамъки бравим муфта. солҳои охир сохтмони манзил дар Тоҷикистон бештар шуда баландошонаҳои зиёд қомат меафрозанд, вале аксарияти онҳо бо мушкилоти зиёд даргиранд, аз интихоби ҷой гирифта то сифати сохтмон ва таҳияи аснод. ин матлаби охирини барномаи имрӯз буд. ташаккур аз шумо бинандаи азиз ки то ин лаҳза моро ҳамроҳӣ кардед. хабару гузоришҳои дигарро дар сомонаи Радиои Озодӣ, Инстаграм ва Фейсбук дунбол кунед. ба шумо таътилҳои хуб мехоҳем. худро эҳтиёт кунед ва худо нигаҳдори шумо. Radio Liberty, Praha.
This is Radio